اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بہوں شکریہ جھوک ٹی وی اج دی کوریج دے حوالے نال۔ تے اساں بہوں مشکور ہیں پاکستان سرائیکی پارٹی دے رہنماواں دے کہ جنہاں نے ساکوں قائد سرائیکی بیرسٹر تاج محمد لنگاہ دی ورہیݨے دی برسی دی تقریب دے حوالے نال ساکوں مدعو کیتے۔ اور اساں ایں نیک مہینے دے وچ دعا گو ہیں، شب برات گزری ہے، رمضان شریف دا مہینہ ہے، کہ جیہڑا انہاں نے ایں کاز واسطے، تحریک واسطے، سرائیکی عوام واسطے بیرسٹر صاحب نے اپنی پوری زندگی وقف کیتی ہے اور کردار ادا کیتے، یقیناً او جنتی ہن۔ لیکن ایں نیک مہینے دے حوالے نال اساں دعا گو ہیں کہ اللہ پاک انہاں دے درجات بلند فرماون۔ اور اساں اپنی قوم کوں، سرائیکی قوم کوں ایہہ پیغام دینے ہیں کہ جیہڑے او اتھے کاوشاں اپنیاں محنت کر گئے ہن اور ایہہ انہاں نے پودا لائے سرائیکی کاز دے حوالے نال، اور ایہہ حقوق العباد دی گال ہے، جیندی ترجیح دتی گئی ہے حقوق اللہ کولوں زیادہ۔ اللہ پاک آکھے، ایہہ جیہڑی حقوق العباد ہے، انہاں دی اہمیت زیادہ ہے۔ تے ایں حوالے نال اساں امید کرینے ہیں کہ جیہڑے دوست ایں تحریک دے حوالے نال اپنا کردار ادا کریندے پن، انہاں دے مشکور ہیں، اور اساں وی وقتاً فوقتاً اوندے وچ کوشش کرینے ہیں کردار ادا کرن دی، اور آئندہ وی اساں ایں چیز دا وعدہ کرینے ہیں۔ اور ایہہ وفد وسیب تاجر اتحاد دا اتھے انہاں شرکت کیتی ہے، جیندے وچ ڈاکٹر عبدالغفار گوپانگ صاحب، مرکزی جنرل سیکرٹری ریاض خان لودھی صاحب اور عابدہ بخاری صاحبہ دی قیادت وچ اساں اتھے حاضر تھئے ہیں، اور انشاءاللہ وقتاً فوقتاً جتھے ساڈے کردار دی ضرورت ہوسی، اساں۔